تونس يلزمها تستورد الذخيرة. معناتها الكرتوش بوغ ابروفيزوني القوات نتاعها، الدفاع والداخلية والسجون. وساعات فما مشاكل في الكاليتي نتاع الذخيرة اللي تجينا. الصناعة العسكرية يلزمها برشا فلوس. كان باش نشريو من الخارج تتكلف برشا فلوس ومن الدوفيز زاده، واذا كان باش نصنعوها تتكلف برشا فلوس زاده. اما مره واحده في شرين الماكينات ومن بعد تولي ارخص خاطر اونوغا امورتي لانفستيسمون. الفرق هوني هو كي نسمعوا تولي عنا لوتونومي، الاستقلاليه والسياده متاعنا. جاتنا حاجه على غفله، نحكي على الكورونا ولقينا نفسنا مجبورين باش نحاربوها، اما عاجزين على خاطر ما عندناش اديات الحرب، لي ماسك، لي تيست، لو جيل هيدرو الكوليك. لقينا نفسنا مربوطين بالخارج، فما بالك حرب بالحق اللي ما عندناش صناعه عسكريه. On est dépendant d'autres pays pour s'approvisionner en munitions. Et c'est un grand handicap ينجم يخسرنا في الحرب. Comment est-ce qu'on est certain d'un approvisionnement en cas de conflit? وشكون قال اللي احنا on sera les premiers servis? Il s'agit d'un acte de souveraineté nationale. Ce projet ne se justifie pas sur le plan économique. نعمل دعوة للسلطات المعنية باش تصير دراسة على الموضوع هذا. تونس عندها الكفاءات اللازمة. احنا عندنا امبريون تاع اندستري ميليتير اللي نجموا نقويوها، نجموا نقصوا في الديبوندونس هذه ونلقاو ان كومبرومي، نشدوا العصا من الوسط بين اللي يلزمنا وبين سو كو لون بو انفستير. نجموا نبداو بصناعة الذخيرة الكرتوش ومن بعد نعملوا دوتر بروجي كيما نعملوا لي درون بوركوا با. اما هذا موضوع كبير و je ne peux pas le négliger خاطر les drones توا ont révolutionné l'air force et c'est comme si on avait réinventé la roue. Pour en revenir à notre sujet, نرجعوا للكرتوش. بالمعمل هذا نعملوا ce qu'on appelle un stock de guerre et un stock pour l'instruction militaire et paramilitaire. نعملوا des réserves pour parer aux éventuelles pénuries, pandémies, des blocus économiques et des conflits politiques. يلزم une production nationale إنتاج تونسي وهما يبيعوا للدفاع خاطر le ministère de la défense son rôle c'est de faire la guerre et acheter. معناتها le ministère de la défense émet une demande ومن بعد يشري. Pour gagner la guerre, il faut être prêt. Comme le dit si bien le proverbe, pour avoir la paix, prépare la guerre. ولهذا السياسيين يلزم يفهموا الخطورة اللي ما عندناش إنتاج تونسي، الصناعة العسكرية، ويلزمهم ياخذوا قرارات في الاتجاه هذا. قرار سياسي قوي. لا رجل معروفة باش تحافظ على نفسك وعلى روحك، على استقالتك وعلى حريتك وعلى بلادك، يلزمك تعمل على روحك. On cherche à ce que ce projet réussisse pour l'intérêt du pays et surtout pour la sécurité nationale. C'est stratégique, vous comprenez? برشا بلدان مشاو للبي بي بي partenariat public-privé. وتونس ماذا بها تعمل هكاكا بالنسبة للindustrie militaire. Quand les étudiants en ingénierie d'armement finissent leur cursus, comme tous les étudiants, ils ont يعملوا PFE. Certains ont des idées extraordinaires. Et regardez maintenant où sont toutes ces belles idées. Les maquettes فوقهم الغبرة. وعلاش ما نستعملوش أفكارهم ونطوروا فيهم. C'est un début. À mon avis, il faudrait faire une industrie. نجموا نعملوا des partenariats avec des sociétés étrangères spécialisées dans ce secteur pour acquérir des matières premières et des produits semi-finis بأسواق معقولة. وهكاكا يولي عنا des produits finis بأسواق منافسة. Les partenaires هذم ينجموا يعاونونا باش نبيعوا لبرا، ندخلوا الدوفيز في عوض ما نخرجوها. بلدان شقيقة كيما الجزائر وليبيا هاو باش تتحل مشكلتها ان شاء الله، يحبوا يتعاملوا معنا وعلاش لا؟ كان نعملوا البي بي بي يوليو عندنا des avantages économiques, une souplesse dans les acquisitions et les procédures. On minimise la dépendance de l'étranger et surtout on maîtrisera des technologies de pointe. Il faudrait créer un processus industriel permettant d'être économiquement plus efficace. À mon avis, on devrait faire un ministère de l'industrie de l'armement. Il faudrait créer une branche R&D, recherche et développement. نعطيكم مثال.
أمريكا تو قاعدة تخدم على البروغرام Next Generation Squad Weapon السلاح الجديد qui rendrait obsolète les munitions 5.56 autant. خاطر السلاح الجديد يستعمل فيه une munition جديدة la 6.8 qui est plus performante. حاجة جديدة كما نقولوا فيها على فوا لي زافونتاج نتاع لا 5.56 هو الكاليبر اللي نستعملوه توا في الشتاير اللي عند القوات نتاعنا. دونك يستعمل لي زافونتاج نتاع لا 5.56 اي لي زافونتاج نتاع لا 7.62 اللي هو الكاليبر نتاع لا فاموز كالاشنيكوف. وكان امريكا تبدل الكاليبر نتاعها معناتها تولي تستعمل في 6.8 ملم معناتها الكاليبر هذاك باش يكون كازي نيسيسيرمون لا نورم اوتون اللي العباد الكل باش يستعملوه وبالتالي باش يكون ان ستاندار مونديال. شوفوا كيفاش العالم قاعد يقدم كيفاش العباد تخمم وحنا اوني باسيف حتى لتو. Et c'est pour ça que j'aimerais que ça change. Il faut se reposer la question de la souveraineté en des termes plus larges. Il faudrait vraiment étudier la possibilité de lancer une filière de petit calibre, voire بعد نعملوا حتى le gros calibre en Tunisie. نقصوا من الديبندانس نتاعنا. J'ai le souci de la souveraineté et de l'indépendance.